السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں آر جے مہوش تے تساں سارے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو غفار بغلانی دے ناں تے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، ہیں ٹائم غفار بھائی وی میݙے نال موجود ہن تے اساں آئے ٻیٹھے اپݨے چینل دی سالگرہ کرݨ۔ 50,000 فالوور پورے تھی ڳئے ہن۔ انشاءاللہ اڄ تہاکوں دھوم دھام وی ݙکھلیسوں، ہلا گلا وی ݙکھلیسوں۔ توں ساݙا دلبر بݨ نہ بݨ، ہے ڳالھ صفا اساں تیݙے ہیں۔ توں ساݙا دلبر بݨ نہ بݨ، ہے ڳالھ صفا اساں تیݙے ہیں۔ ݙے جام وصال دے بھر ساکوں، بھاویں زہر پلا اساں تیݙے ہیں۔ ساݙے ݙوہیں ہتھ ہن اکھیاں تے، جینجھی قسم چوا اساں تیݙے ہیں۔ رکھ آپ غلامی وچ ساکوں، بھاویں ویچ وٹا اساں تیݙے ہیں، بھاویں ویچ وٹا اساں تیݙے ہیں۔ کوئی نیناں تانگھ رچی ہے، کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نندر کچی ہے۔ اوندے زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ کیونکہ اڄ جیڑھا ماحول ہے نا، سارا ہوا دا ہے، ہوا ایویں درہم برہم کر چھوڑیسی، ساکوں وی پاڳل دا ٻچہ بݨا چھوڑیسی۔ تے ہک ادھ ٻیا شعر سݨا کنے پچھے تساں دوستاں کنے اجازت چاہندے سے، ول کیک کٹیندے سے، ول جیویں دوستاں دے نال محبتاں ہوسن شیئر کریندے رہسوں۔ غفار بھائی شاعری ݙتی تے چھوڑے، میں کوئی ݙو چار اوہے پراݨے یاد ودن ولا سݨیندوں چا۔ آکھے تیݙا شوق جو ہے توں پورا کر، غفار بھائی تیݙا شوق جو ہے توں پورا کر، ساݙا تھیندے جو نقصان تھیوے۔ تیݙیاں ڳالھیں سݨ کے بے قدرا اڄ واقعی دل حیران تھیندے۔ تیں سوچے نکھڑی مر ویسی، تیکوں بالکل غلط گمان تھیندے۔ جݙاں اپݨا تھی کوئی ݙکھ ݙیوے، جݙاں اپݨا تھی کوئی ݙکھ ݙیوے، بندہ مردا نہیں ارمان تھیندے، بندہ مردا نہیں ارمان تھیندے۔ واہ واہ، واہ واہ، بہترین۔ انشاءاللہ ساݙا پروگرام وی ہے ہوا، جیویں تہاکوں ݙسیندے ٻیٹھوں ایویں اساں کے دوستاں دے نال بھی شاعری دا کلپ وی شیئر کر چھوڑوں۔ دوست شاعری دے۔